لاکو۔ น่ารัก ถ่ายยัง ยัง ยัง เดี๋ยวมันงับ เร็วๆ ถ่ายอะไร เราต้องให้หน้ามันหันทางโน้น ریفلیکشن جھیل اوہی ہے سامنے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں عتیق الرحمان اور تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کے وی فیملی۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو اور اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ اج نے خوبصورت ولاگ نا اساں کرنے آغاز۔ ساڑیاں پچھلیاں ویڈیو تساں تکی چکے ہو، جس نے چ اساں ماشاءاللہ فیری میڈو نا سفر کیتا اور فیری میڈو پجے ہاں۔ تساں تھوڑا اساں انہاں ویڈیو وچ فیری میڈو نا تھوڑا تھوڑا ویو دسیا۔ اور اج اساں کی اتھے دوسرا روز ہے اور اج اساں انشاءاللہ اس فیری میڈو کی اس ویڈیو نے اندر صحیح پراپر طریقے نال ایکسپلور کرساں اور ماشاءاللہ سارا جڑا نا تساں کی یہ نظارہ کراساں انشاءاللہ اس ویڈیو نے اندر۔ اور اس ویڈیو نے اندر اساں اگے تھوڑا ٹریک پیدل بھی کرساں، تکنے اساں کتھا تک پجنے ہاں، کیونکہ اس تو اگے جڑا نا نانگا پربت بیس کیمپ ہے، تقریباً 11 کلومیٹر۔ اور کوشش کرساں کہ اگر سنگی دوست نال چلے، تکنے آں اتھا تک اساں پجی گئے آں، ویل اینڈ گڈ۔ اور دوسری یہ بھی گل ہے کہ شام نے ٹائم نی بارش نا بھی کوئی دسنے کہ بارش بھی ہوسی۔ اگر بارش اج اتھا پجے آں، پھر بارش ہوئی، پھر انشاءاللہ اور خوبصورتی بنی جاسی۔ باقی ماشاءاللہ کیا ہی خوبصورت نظارہ ہے، یہ تکی سکنے ہو نیچے مال مویشی چرنا پیا، اساں جنے ترائے تیار ہاں۔ اور ہن جڑا نا اساں سفر کرنے آں، نال نال رہسو، ویڈیو انشاءاللہ بڑی مزے دی ہونے آلی ہے۔ تو جڑے بھینا بھرا چینل پر آئے، چینل کی سبسکرائب کرنا اور ویڈیو کی لائک شیئر کرنا نہ بھولیا۔ شاہ جی، لو ٹکا رہی۔ دکان کھلا آن۔ دکان کھلا۔ اس سائیڈ پر اگے یہ ٹریک جانا پیا اور اے تکو نا، اتھے جو بھی چیز بننی ہے نا، وہ لکڑ نی تیار ہونی پئی۔ تکو یہ پوری نی پوری، ہاں، جڑی بلڈنگ بنتی وی لکڑ نی ہے۔ اس سائیڈ پر یہ تیار ہونا پیا کمرے۔ ادھر تکو یہ بھی بنتی ہیں۔ اور اگے کیمپ وغیرہ بھی اگر کوئی لانا چاہے نا، تو لائی بھی سکنا۔ اور دوسرا اتھے ملی بھی جانے، تساں کی او تساں چاہی گھنو تے استعمال کری سکنے ہو۔ باقی ہے تکو نا۔ انٹرنیٹ نے حوالے نال تساں اگر دسنا جلاں تاں انٹرنیٹ جڑا اتھا چلنا آ، او چلنا صرف اور صرف ایسکام۔ ایسکام نا نیٹ بہترین ہے اور اس نی جڑی ٹائمنگ ہے نا، او تقریباً صبح 10 سو کنی اور اس موسم وچ، کیونکہ ہن جولائی جڑا ہے نا، جولائی نا مہینہ آ اور جولائی نے مہینے وچ شام 7:30 تک انٹرنیٹ جڑا او تقریباً بہترین چلنا آ۔ اس تو بعد رات جیسے ہی پینی تے او بند ہوئی جانا یا پھر کوئی چلنا ہی کوئی نہ لوکل کال نہ انٹرنیٹ۔ اس سائیڈ پر تکنے سو انہاں نا ٹاور لگا ہوا اور اے چلنا سارا سسٹم انہاں نا سولر سسٹم۔ تے سولر جس تک روشنی ہونی اتنے ٹائم تک نظام چلنا، جس لے روشنی ختم اس لے اے سسٹم بند ہوئی جانا آ۔ سو اے چیز جیڑی ہے نا، سو مائنڈ وچ رکھی کنو کہ جدوں وی اتھا اچھو انٹرنیٹ جیڑا نا او تساں ملسی ضرور، پر اس نی جیڑی ہے نا ٹائم لمٹ ہونی ہے۔ ایسکام نی سم کنی چو پیکج لائی کنو اور نیٹ اپنا بہترین چلاؤ۔ اگے اے جنگل جیڑا نا سٹارٹ ہویا وا، اس نے وچ ہن اساں ٹریک شروع کیتا وا اپنا۔ فیضان بھائی اور وقاص بھائی اگے چلے گئے سن، میں اصل کال آئی گئی سی، تھوڑا کھلی گیا ساں۔ ہن پجنا میں انہاں ہی، پھر اتھوں اگے کٹھے ہوئی جاساں اساں۔ ہاں جی دوستو، کوئی ٹریک نا پتہ چلیا؟ ٹریک میں یہ اچھا نا، ویٹ کرنے سے اچھا پھر ٹریک شروع کر دیا۔ اچھا۔ اتھوں اساں شور نا ادھر اوپر رائٹ جانا یا تے لیفٹ والے پاسے جانا؟ اس سائیڈ تے آئی تھنک کوئی کار وغیرہ ہے یا کوئی ہوٹل وغیرہ ہے، جو بھی ہے۔ اس سائیڈ۔ چلو، کوئی پچھنے آں کسے کولوں۔ چلو، پچھی کنے کوئی آنا۔ اگے تھوڑے اساں سفر کری کے آئے ہاں، ایک جگہ ہور اساں کی نظر آئی ہے۔ اے رستہ پار جانا پیا۔ اے تکو نا ادھر کاٹج وغیرہ بنتے ہوئے، نائٹ سٹے کرنا ہوئے۔ اے ویو ہے، اے سارا جتنا بھی ایریا نا، اے سارا پانی آ نا، ادھروں پانی اپروں اچھنا پیا اے نیچے۔ تے اے ساری جیڑی جگہ ہے نا، کچی ہوئی ہوئی ہے۔ مال مویشی بھی چرنا پیا اور اساں اس سائیڈ پر جانا ہے اج اگے۔ اور اے جتنے بھی پائپ لگے ہوئے نا، اے نیچے سارا پانی انہاں پائپاں نے تھرو جانا پیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اگے آئی جاؤ جی، اگے آئی جاؤ۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ پہاڑاں نے نزدیک اساں ہونے جانے آں۔ اے نیچے چیک کری سکنے ہو، پانی سارا اس پہاڑا چوں اپروں جیڑا نا، ننگا پربت نا جتنا بھی ہے نا، او پگھلنا نیچے اچھنا پیا۔ آواز تساں کافی زیادہ پانی نے شور نی اچھنی ہوسی۔ پار جنگل، ماشاءاللہ۔ نیچے پل لگے آ، ادھر پار کوئی ٹریکنگ وغیرہ والا کوئی سسٹم بنتے آ، جو بھی نظام ہے۔ باقی یہ ایک پہلا پوائنٹ سا جتھوں اساں کی نانگا پربت تھوڑی کلوز نظر اچھنی ہے۔ اور باقی اگے تکنے آں اساں ہور سین کتنا اگا اور کتنا اگا اساں مزید اگے چلنا۔ جیسے ہی اساں تھوڑا جہا سفر کری اگے آئے نا، تے میں شرٹ لائی سی نیوی بلو کلر نی، میں او چینج کیتی تے میں لائی آ وائٹ، کیونکہ میں ادھے فوٹو اس نے چ ہوئی جاسن، ادھے اس نے ہوئی جاسن۔ کیا خیال ہے؟ یہ گل ہے؟ میچنگ۔ ہاں، ادھر وائٹ وائٹ ہوئی گیا تے بھائی ہوراں نا ویسے لائٹ جا کلر ہے انہاں نا۔ تے بھائی فیضان، کیا مرضی، جلیا توڑ پھر؟ جلنا ہے کہیں جتھے جی جلنا ہے۔ ہاں نا، چلو۔ چلو۔ اج کسے کی کوئی زور زبردستی کوئی نہیں، جتھوں منا ہویا نا، اگر ایک بندہ بھی آسی نا بھائی واپس، کوئی ٹینشن والی گل کوئی نہیں۔ ہاں، واپس آئی جاساں، کیونکہ ظاہری گل ہے، کل اساں نا نان سٹاپ پھر سفر ہوسی۔ تے اساں جڑا انجوائے کرنا سا نا فیری میڈو کی، بیسیکلی وہ اساں انجوائے کرنے پے آں۔ ہن اتھوں اساں نانگا پربت ڈیپینڈ کرنا اساں نی ہائیک اپر کہ اگر سارے سنگی دوست ریڈی ہن، سو اساں چلنا ہی چلنا پھر۔ باقی اساں اس ٹائم پجی آئے کتھے رستے چ ایک سسر گلی آئی گیا جی۔ لے اتھے ایک ٹک شاپ۔ یہ تو درخت میں تکنا پیا، بہت زیادہ درختاں نا نقصان ہویا ہوا ہے۔ تے کہ نہیں، یہ سارے درخت جڑے نے اس طرح تے ڈھینے رہے۔ اتھے ایک گلی سڑی گئی، ختم ہونے جانے۔ اور ایک اتھے بنتے ہے کوئی شاپ، تے یہ جنگل ہے، تازے بھی کافی زیادہ اتھے کٹے ہوئے پے وے۔ اے چیک کرو نا۔ السلام علیکم۔ ٹھیک ہے بھائی جان۔ اچھا، اچھا، چلو۔ بیسو اتھے۔ 2 منٹ ساتھ کرنے آں۔ اتھے آئی جاؤ اس جگہ پر۔ اتھے بیٹھے ہاں تے اپنی جڑی انرجی تے پوری کیتی، پر موسم جڑا نا، وہ بنی گیا بارشاں آلا۔ پر سنگی دوست بھی ہن کس چیز پر ایگری ہوئے ہو جی؟ فیضان بھائی۔ جی، جی۔ کیا مرضی پھر؟ سٹوری اے ہی ہے کہ اتھا بھائی ہور ملے، انہاں آخیا جو کوئی اتھا تکنے اوہ کچھ اگے وی آ۔ اچھا۔ پھر اساں اے وی تکیا کہ موسم ہی خراب ہونا جانا۔ بالکل۔ اس مارے آں واپس چلنے آں کہ سفر وی ٹھیک ٹھاک رہی آئے آں، تو مڑی واپس جاساں تے کل اساں مڑی نیچے جانا، تقریباً 6 کلومیٹر او وی کرنا آیا۔ تے بھائی وقاص، چلو آنے گھوڑے جاساں کل جانے آں، اے تو موجاں نہیں، تے میں تو تساں ہی پیدل ٹرساں۔ چلو ٹرنے نا تو مسئلہ کوئی نہیں سی، پر یہی سی کہ ماڑا تو ویسے پورا پورا ارادہ سی کہ جلاں۔ پر ہن اے بندے دوئے آنے جی، چلو جی واپس جلنے آں، تو میں چلو ہن ظاہری گل ہے، جدوں بندہ گروپ وچ آیا تو پھر گروپ وچ جے جانا تو پھر سارے جانا، تے جے واپس تو پھر واپس۔ سو پہاڑ جڑا نا، بیسیکلی اے جنگل ہے، اے جنگل ختم ہوسی، اگے آئی جاسی بیال کیمپ، اور بیال کیمپ سو تھوڑا پہاڑ جڑا نا نزدیک ہوئی جانا آ، نزدیک سو تھوڑا اس نا ویو آئی جانا آ۔ اور اے اپر جڑا نا کوئی گلیشیئر ہویا، او پگھلیا نا جلے کوئی ترٹا سارا، تے او نیچے جس لے آیا نا، تے اے نقصان جتنا وی کیتا س نا، اے سارا اساں اتھا مقامی بندے کول پچھیا، اسے اے جتنا وی ہے نا، اے سارا گلیشیئر نال سب درخت ترٹی تے نیچے آئے۔ باقی اے اپر ہن اس لے وقتی تے کچھ وی نہیں ہے، پر ایک گل ہے ہی ہے، اگر اتھا اچھنے ہو نا کوئی خاص کری جتھا بارش نا موسم ہے نا، تساں رسک نہ گھنو، کوشش کرو کہ بجائے کہ جان سب تو پہلے، جان ہے تے جہان ہے۔ جان بچاؤ، واپس لگے جاؤ اپنی سیف اور سیکیور جگہ پر۔ کوئی پتہ نہیں ہونا اتھے کیڑے پاسوں نالا آئی جاسی، تے کینی جو اتھے لگا جاسی جتھوں تساں لبھن وی نہ لگے۔ سو ہن واپس جڑا نا چلنے آں۔ اس ٹائم مڑی تے اساں واپس پجی چکے آں نیچے فیری میڈو، جتھے اساں سٹے کرنا سیاں اتھے ہی۔ اور ہن اساں اتھے تھوڑا وزٹ کرنے آں، کیونکہ اتھے ہی کوئی جھیل دسنے پے ہن کہ اگے جاساں تے کوئی جھیل ایسی، چیک کرساں، تکنے آں کیا کوئی ماحول ہے جھیل آلی سائیڈ نا، کیونکہ اساں اپر تے چلو 3 کلومیٹر اساں جانے آں سفر کیتا اور 3 کلومیٹر اساں واپسی پر اچھنے آں سفر کیتا۔ سو ساڑا 6 کلومیٹر سفر جڑا نا اج وی چلنے آلا بنی گیا آ اتھے تک۔ باقی جڑا اساں اتھے پھرساں ترساں، او تاں علاوہ آ نا۔ اے جی جھیل، ریفلیکشن جھیل، جس نے وچ تساں کی نانگا پربت نا جڑا نا ویو نظر اچھنا ہوسی ڈبل، سامنے وی اور نیچے وی اس طریقے نال کچھ منظر ہن۔ اے تکو جی، اس نے پانی اتنا زیادہ تے خیر کوئی نہیں ہے، اے تھوڑا جہا ہی ہے، پر اے ہے کہ اس نے چ ایک جڑا نا ریفلیکشن، اس نا سایہ جڑا نا ادھروں ریفلیکٹ ہوئی کے نا نظر ڈبل اچھنی پئی ہے۔ باقی اس ٹائم سورج صحیح زبردست ہے جی۔ یہ بس لیک ہے چھوٹی جی۔ ہاں، لیک ہی ہے، اور کتنی بڑی ہے یہ لیک ہے نا۔ تے باقی ٹائم ہوئی چکیا ہے 3:30 نا۔ آ چیک کرو، بچے ادھر جڑا نا اس لے۔ اساں بھائی جی بچپن نی یاداں تازہ جڑیاں نا، بندے تازہ۔ دل تو بچہ ہے۔ اچھا، خود اساں بچے ہیں بھائی۔ ساڑا دل بچہ ہے۔ دل تو بچہ ہے، ابھی تم کچا ہے۔ میں کچا کوئی نہ۔ پکا ہے، پکا۔ جے کچا ہونا تو بھائی پچھلے ولاگ ہی بھینا بھرا تکی رہے کہ میں کوڑا بھی بعد وچ آیا۔ زندہ باد۔ ہاں۔ ادھر جناب ویو، تے ادھر جناب اساں انجوائے کرنے پے ہاں۔ بچپن۔ ہاں۔ تو جی الحمدللہ، ادھر تو جناب تکی رہے ہوسو کہ ہن ادھر سایہ آئی گیا، تے اساں ادھر سوپ آیا سی، تے نال جناب سوپ بھی تیار ہوئی تے آئی گیا۔ اس کی اساں ہن تھوڑا انجوائے کری کنے آں، کیونکہ سردی کافی زیادہ لگنی۔ یقین کرو، رات نے ٹائم اس طریقے نی نیندر نہیں سی پئی۔ ایک تو اتھا کافی سردی سی، دوسرا کوئی پتہ نہیں کیوں کوئی اس طریقے نی نیندر نہیں پئی ہے اتھا۔ تے واقعہ یہ ہے کہ ہن اس ٹائم نیندر اتنی سخت آئی ہوئی ہے نا، پر بیڈا پر جے لیٹنے آں تاں نیندر پینی کوئی نہیں۔ اے پتہ نہیں کیا مسئلہ آیا، اڈرنی جانی یا کدھر جانی، پر اکھاں سو فیل ہونا کہ نیندر جڑی ہے نا ہے ہی اساں، اور محسوس بھی یہ ہونا کہ اساں سواں، پر پینی کوئی نہیں نیندر۔ چلو خیر، ہن اساں اے کھانے آں، تاں اس تو بعد جناب سوپ پینے آں، اور اس تو بعد پھر اساں جانے آں کمرے چ، چھٹ ریسٹ کرساں، پھر شام نا کھانا کھانے آں، تے پھر سارا اینڈ ہوسی۔ اج اساں نی دوسری صبح اور ٹائم ہے 4:45 اور کچھ اس طریقے نے ماشاءاللہ منظر ہن۔ اور اس ٹائم اساں نے دو جوان جڑے نا تیار ہوئی تے نکلی پے، اور اے گروپ بھی، اے بھی ریڈی ہے، اے بھی نکلسن۔ ہن اساں اپنا سفر جڑا سٹارٹ کرنے آں۔ جاگے سے اساں 4 بجے اور 4 سوں بعد اساں تیار ہوئے آں۔ تیار ہوئی اساں اوپر آئی گئے سیاں۔ پھر آنسے کہ ناشتہ کرنے سوں فوراً بعد جڑا نا نکلنا آ۔ سو دوسرا گروپ تھوڑا لیٹ ہوئی گیا، تے باقی ہن اساں ریڈی ہاں اور چلساں مڑی واپس۔ اے نیچے ایریا پورا بڑا لمبا سفر ہے، چلو چلنے آں۔ الحمدللہ جی، اساں پورے 1 گھنٹے وچ نیچے آئی گئے ہاں۔ اور مسئلہ ہن ساڑے واسطے اے بنی گیا کہ جڑا بندہ اساں نال آیا سا نا، او اجے تک نہیں آیا۔ ہن او ظاہری گل ہے، او پورے گروپ کی لیڈ کرنا پیا، سارا انہاں نا گروپ نیچے سی، تے پھر اس تو بعد جڑا نا او ساڑے نال چلسن۔ تے باقی ویسے تے اوور آل او انہاں نا گروپ زیادہ تر رہیا ہی الگ الگ ہے، خالی اساں کھانے نے ٹائم برابر اچھنے ساں، باقی او اپنا رہن سہن انہاں نا سارا ڈفرنٹ سی۔ او جانے وی اپنے ٹریک اپر سن، اساں اپنے ٹریک اپر۔ او جچرا جانے ہونے سے، اچرا اساں ہوئی تے مڑی آئی جانے ساں۔ تے بقایا ہن مجبوری ہے۔ ویسے تاں اساں کی کوشش ہے کسی کہ جتنا اتھوں جلدی نکلی جلاں، اگے اساں نا سفر جڑا نا او سوکھا ہوئی جاسی۔ ہن تکنے آں ٹائم جڑا نا، اجے تے چلو اجے گھنٹہ کی ہویا، 5:45 ہوئے۔ تے ہن تکنے آں اگے کتنا ٹائم لگسی جڑا نا انہاں پجنے آں، کیڑا ویلا اتھوں نکلنے آں، جڑی اللہ ہن کرسی۔ الحمدللہ جی، اس ٹائم اساں پجی گئے آں نیچے، جتھے اساں نا جیپاں نا سٹاپ سا، جتھے اساں لیتھے سیاں، اور اتھوں اساں مڑی تے اپر اپنا سفر سٹارٹ کری تے گئے سیاں۔ اور الحمدللہ بہترین سفر رہیا، اور امید کرنے آں کہ ویڈیو تساں کی اساں نیاں ساریاں پسند آئیاں ہوسن، اور اے ویڈیو بھی تساں کی پسند آئی ہوسی۔ اگر ویڈیو پسند آئی، ویڈیو کی لائک شیئر لازمی کرے اور چینل کی بھی سبسکرائب کرنا نہ بھولے۔ دعا کرنے آں اللہ تعالیٰ تساں شاد اور آباد رکھن، دنیا اور آخرت نی تمام تر کامیابیاں دین۔ جتنے تساں نے دکھ درد تکلیفاں ہیاں، اللہ تعالیٰ تساں انہاں سوں جلد از جلد نجات عطا کرن۔ ملساں ایک نئی اور اچھی ویڈیو نال پھر تساں نال، تب تک اللہ سوہنے نے حوالے۔